ته هن ڌرتي سان پيار ڪيو، هتان جي ماڻهن سان پيار ڪيو، توهان جو جيئڻ، مرڻ، اٿڻ، ويهڻ هن ڌرتي سان آهي. پنهنجائپ جو پيار جو پيغام جيڪو قلندر لعل شهباز ڏنو آهي، جيڪو لطيف سائين ڏنو آهي، هلو هلو ڪوريين، نازڪ جن جو نينهن، ڳنڍين سارو ڏينهن ڇنڻ مور نه سکيا. ته انهن جي پيغام کي پنهنجو ڪري ۽ ڌرتي سان پيار ڪري. باقي اختلاف راء ضروري آهي، هجڻ کپي ۽ اهو حسن آهي ڪنهن به فڪر جو ڪنهن به فلسفي جو اختلاف راء ايندو ته وري ڪا نئين ڳالهه ايندي، نئين ڳالهه ايندي ته وري ڪو پازيٽو ڪو هاڪاري ڪو نظريو سامهون ايندو اچڻ کپي باقي مهاجر سڏائڻ آئون سمجهان ٿو هن دور ۾ سٺو ڪونه ٿو لڳي. سٺو ڪونه ٿو لڳي. بلڪه سياسي حوالي سان به اهو صحيح ڪونهي ڇو جو نسلي بنيادن تي ڪهڙي سياست ٿيندي آهي. توهان هڪڙي خاص گروهه ٺاهي ڪري اها سياست معنيٰ هڪ شهر آهي ان ۾ مختلف قسمن جا ماڻهو رهن ٿا قومون رهن ٿيون يا ڪجهه به آهن جيڪڏهن اهو ان گلدستي ۾ توهان پنهنجي پاڻ کي فٽ نٿا ڪيو ۽ لساني بنياد تي اها سياست پوري دنيا ۾ ناڪام آهي هي جيڪو نعرو هڻن پيا اهو پوري دنيا ۾ ناڪام آهي ليڪن بس اهو سمجهن نٿا. سمجهن نٿا ۽ عقل تي پردا پئجي ويا آهن ۽ هونء به سنڌ کي هميشه تڪليفون ملنديون رهيون آهن ۽ اڃا تائين تڪليف ملي پئي. سنڌ برداشت ڪري پئي سنڌ جو ماڻهو برداشت ڪري پيو.